السلام عليڪم دوستو توهان گهڻن شاعرن جي شاعري ٻڌي آهي پر اڄ هڪڙو انمول شاعر ڪنري سان تعلق رکندڙ نئون اڀرندڙ شاعر غلام مصطفيٰ چانڊيو ان هڪڙي پنندڙ ڇوڪري تي هڪڙو شعر لکيو آهي. هن وڏي هڪڙي عڪاسي ڪئي آهي هن دور جي حوالي سان اها توهان جي نظر ڪندو هلندس. اميد آهي ته اڄوڪي هيء شاعري جيڪي اسان جا باشعور نوجوان ۽ اسان جا ادب سان چاهه رکندڙ ماڻهو سڀن کي ضرور پسند ايندي ۽ ضرور هن کي شيئر ڪندا، لائيڪ ڪندا ۽ منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪندا. وڏي مهرباني ٿيندي. مصطفيٰ موجد جنون لکيو آهي ته. مٿي تي ميرڙي هن جي ڪا چادر يا چني آهي. مٿي تي ميرڙي هن جي ڪا چادر يا چني آهي اڃا ڪا اک رني ناهي. پلو ۾ مفت جي ماني پراون کان پني آهي اڃا ڪا اک رني ناهي. اشارا ٽهڪ ۽ چرچا ٺٺوليون پانڌ ۾ پائي. اشارا ٽهڪ ۽ چرچا ٺٺوليون پانڌ ۾ پائي هلي پئي هوٽلن اڳيان ٿي پاروٿو پني کائي کڻي خيرات کيسي مان ڏنگيندي ڪنهن ڏني آهي اڃا ڪا اک رني ناهي. هزارين وحشتون هن جي جوانيء جي پٺيان آهن. اداسيون درد ۽ کٽڪا اندر هن جو پٽن کان آهن. تمنا پيٽ پالڻ جي پنڻ کان پوء پني ناهي، اڃا ڪا اک رني ناهي. گهڻا بدمعاش اڄ هن جي جسم جي تاڙ ۾ آهن. گهڻا بدمعاش اڄ هن جي جسم جي تاڙ ۾ آهن، اکيون نوچو نهارين پيا سڄو ڏينهن ساڙ ۾ آهن. چرين وانگي ڀٽڪندي وري هن جي چيپل ڇني آهي، اڃا ڪا اک رني ناهي. مصطفيٰ چئي ٿو، نماڻي سونهن رستن تي اڃا نيلام ڇا ٿيندي؟ نماڻي سونهن رستن تي اڃا نيلام ڇا ٿيندي؟ زماني جي بري عادت اڃا بدنام ڇا ٿيندي؟ هي بيشڪ ڀيڻ آ ڪنهن جي ۽ ڪنهن ور جي وني آهي اڃا ڪا اک رني ناهي. پوء جي دنيا منحوس دولت جو خزانو ٿي ته ڇا ٿي پيو؟ دنيا منحوس دولت جو خزانو ٿي ته ڇا ٿي پيو؟ سڄي زرپوش جي ڌرتي زمانو ٿي ته ڇا ٿي پيو؟ خدا غيور ۽ رازق غفور رب غني آهي اڃا ڪا اک رني ناهي. مٿي تي ميرڙي هن جي ڪا چادر يا چني آهي اڃا ڪا اک رني ناهي. پلو ۾ مفت جي ماني پراون کان پني آهي اڃا ڪا اک رني ناهي. وڏيون مهربانيون آئون توهان جو ميزبان سليم سميجو دوستو جن جن دوستن تائين جن جن شاعرن اديبن تائين هي غلام مصطفيٰ موجي جنون جي شاعري پهچندي انشاء الله هو ان کي لائيڪ ڪندو شيئر ڪندو پسند ڪندو توهان جو ساٿ هميشه سلامت رهندو وڏي مهرباني.